السلام عليكم ورحمة الله وبركاته. أيعجز أحدكم أن يكسب كل يوم 1000 حسنة؟ Amek ara d-ikseb kul yiwen deg wass 1000 ḥasana? Akka i n-iseqsa Nnabi صلى الله عليه وسلم. في حديث سعد بن أبي وقاص رضي الله عنه قال: قال رسول الله صلى الله عليه وسلم: أيعجز أحدكم أن يكسب كل يوم 1000 حسنة؟ فسأل سائل من جلسائه: كيف نكسب 1000 حسنة؟ فقال صلى الله عليه وسلم: تسبح 100 تسبيحة فيكتب لك 1000 حسنة أو يحط عنك 1000 خطيئة. رواه مسلم. فنسأل الله عز وجل أن يجعلني وإياكم من الذاكرين الله كثيرا، ونسأله سبحانه وتعالى أن يعيننا على ذكره وشكره وحسن عبادته. والسلام عليكم ورحمة الله وبركاته.